سلام دوستان، وقتتون بخیر. با یک اصطلاح جدید در خدمتتون هستم. بریم که اصطلاح رو بخونیم. اصطلاح بسیار خوبی هست. بی آبرو، بی آبرو، آرسız، arsız. Arsız به معنی بی آبرو. مثالش رو نگاه کن. Asla onunla konuşma. Çok arsız bir kadın. Asla که اصلا. onunla یعنی با اون. konuşma. konuşmak به معنی مکالمه کردن، حرف زدن. ما پسوند منفی ساز هست. میگه اصلا اونلا konuşma، اصلا با اون حرف نزن. çok میگه خیلی. çok به معنی خیلی. arsız به معنی بی آبرو. bir به معنی عدد یک یا یک. kadın به معنی زن. میگه asla onunla konuşma. çok arsız bir kadın. اصلا با اون حرف نزن. اون یه زن بی آبرویی هست. حتما این اصطلاح یاد بگیرید.